السلام علیکم شردار کہنو نن کتاب مڈیٹی نمے اسی گچینو کتابس براوی دینی شاعری نبارہ وٹھ مقدار کینے لیکن معلوم ہے کہ ای کتابات بارہ وٹھ تھین تفسیر کریٹ ہے ولی اینو ای دانا زیاتیت کپر گڑا سوال کیوے اور ارا کی کتاب خواجہ پروفیسر غلام دستگیر صابر دا اونا نوشتہ کرو کا کتابی دا کتابٹی ارا کے لنا علماء کرامات براوی ٹی شاعری کرینو چاہے افتا تعلق ارا علاقہ غانے کا لاتن مسودی یا نوشکیان یا چاغیان یا کوئٹہ غان افتا کلنا امو شاعری دا ٹی کچھ کرینی دا کتاب نا بارہ وٹی نن اوڑا نرفینا وہ ننا اینو میمانے پروفیسر غلام دستگیر صاحب تینا دا برس ٹی وی نا بیٹھے کرنو بخیر میدر صاحب استنو بٹ برس ٹی وی نا دا چیرگے جائی انوان لکوار منتوار اٹھ صرف اسی ارائیت کرنی خواہا کہ نمارا کے ادبی خدمات براوی دبی سوسائٹی یا بعض بیدار صاحب براوی دب تسمینار سی اور جودو ادارہ موجودہ دور تھی ارا کی میڈیا خصوصاً الیکٹرانک یا پرنٹ میڈیا اور دا سن وقت ارا کی یوٹیوب اور دا کی براوی ادب نوالات یا کلچر نوالات پولیٹکس نوالات ارا کی نما برس ٹی وی یہ اس تن حبٹ نما منتوار اٹھ کہ دا سی علمی و ادبی و خدمت سے اور کنی موقع تسر کی نمائنوں نا دا پروگرام نا میمان مسوٹ لکوار منتوار انما بعض منتوار انتے کی دا نما کلنا چینل بے شک ارا وقتا کی انتس کی نما استد بری بے شک ذاتی نمتنا زبان ادب کلچر رسم و رواجات مونا دن تاکہ دنیا نا مونا نن پیش کہتے دا کتاب براوی دینی شاعری دا نا زین ہمر بس دا دے رکبنی مجھ شاعری اور دا تیسے سے نما اور دا ٹی نمی اند مشکلات تک پیش بسر اور دا وقتا نی انت پاسکی دا مکمل براوی دینی شاعری نہ آتا ہے کہ یا دا ٹی کمی بیشی سکتے منتوار بیدار صاحب ظاہر نن نمیم بارد دبنا طالب علم راٹے میں کہ کنا جن دیم فل کنی تسوٹا سنگت تک مختلف پر براوی دبن مختلف ٹاپک آتے ہیں یہ پٹی نون ٹاپک سے کاریم کیوں ارا کی داری اینو اس کان کاریم متانی مختلف ٹاپکات ناول افسانہ شاعری غمسونی با سنگتا کنی منع کریر کہ دینی شاعری کے کاریم کرنی باز زوری دافتی پٹنگ باز زوری یہ پر دا کن کہ تینٹ ریسرچ سے چیلنج سی یہ پر دا چیلنج انشاءاللہ قبول کیا ہوا تقریباً کنی ایسی سنگت اسم دان مشورے تھے تو لیکن دارم باوجود یہ ایسی قسم سے زد اس کری تک تو کنا سپروائزر ڈاکٹر امید شاوانی صاحب بس کنی پاری کاریم شروع کیا سے لیکن مکمل کرنی کا پیسہ ہے یہ پارٹ انشاءاللہ داری تو یقین کے سمو جذبات سکا ناجند معلوم بیدار صاحب کی نانا براوی دمنا فروغ یا کردار تھی مکتب درخانی علماء کرامات بعض بلو کردار دے سنے تو کنا اولی حکومت میں نظر انداز سکا کہ امو علماء کرام کے خدر کاریم کرینو دینی شاعری کاریم کرینو تو یہ کوشش کری ٹکرا کہ کنا ریکارڈ مدت ٹرا کاریم سکا یہ کوشش کری کہ داد مکمل کیو تحقیق والا بیدار صاحب جیسے بالکل ایسی حقیقت سی کہ اچھو تحقیق استینا اور مکمل منی کمپت داس وہ کم پدم براوی ادب کے بعض علماء کرامات بعض زیادہ کردار بلکہ کنا جندن کوشن نہ سکا کہ پی ایچ ڈی کنا را ٹاپک ہے وہ علماء کرام تا ادبی خدمات تجیغ کی ہوتا لیکن یونیورسٹی نہ سنگت تک پار کے وڑے فل کریں اس تو یقیناً دار کنا کوشش سری دینا جس کا نواز کوشش کریں لیکن دا پاپر کے داسی مکمل ہو ریسرچ سی ادب ننون میدان کوڑے کاریم مرسئی داٹ کاریم کرنے نہ بعض مونے گنجائش ہے داٹ نہ خانے نہ کہ بعض آتا شاعری تیرو کو اور بعض آتا کتاب آتا اوالا لیکن کتاب اگلا سے پس ہے داٹ انہوں میں مشکل پیش بس یا دا کتابت اس کا رسائی مننگ وجہ انتے کہ دا کتاب اگلا سے پس دا بالکل بیدار صاحب تقریباً ارابنا مکتب درخانی جن دائم فیلہ پی ایچ ڈی کرینو اوفتم دا دون کہ نہ لکھنے کہ اللہ محمد عمر دین پوری صاحب پنجا دو کتاب لیکن ریسرچ ان مطابق آخیر پٹنگا ٹوٹل ون سیو افت کتاب دا ننا جن دا نسی نمپانے دا کمزوری سے ننا ویسے تنن یہ بیدار صاحب سوسائٹی اکیڈمی کی ارا کیوں ریسرچ اک مسن دافتی ارا اور کی ننی کاریم کرو یہ سکا شاید ننا کمزوری مسنی دا سمی پا اگر نتین ادارہ کی مت کن مکتب درخانی نرا کی کتابہ کسر کوشش کن اخدر کی وسط سکا کیونکہ بعض انہوں نے کتابہ ری کہ دا سمنو نری خلیفہ گل محمد نوشکوینا ارا کتابہ کری دا سم ریسرچ مری برو کا وقت انہوں نے اگر ننا توجہ تننگ تو گل محمد نوشکوینا کتابہ کم ننی اغن انہوں نایاب مرور تو ننا کلا تو فرض نہ مری کرتی ریسرچ بھی سے نندا کلا لیکن براوی دب تکاری مسونی دافت کاریم کن انشاءاللہ دافت برو کا نسل ننجوانو ٹھیک استنے کی صاحب
تحقیق سے مشکل کارے مسے پٹپول کننگ اینگ دا نن اولی کو نن اگر اورے نہ پدی چک خلے نہ تو اولی کو ننا براوینا یا بلوچینا یونیورسٹی اور تدریسی اراکی عملے اور اراکی کاریں کے مکتب درخانیت بنا کرنے کا ولی امو مکتب درخانی کہ دا عالم ودی کرے دا کتاب چاپ کرے ہے وقت کتابات چاپ کرنے کے بعد مشکل ہے سکے لاہور چاپ کرے یا دہلی چاپ کرے پھر فارسی نہ ترجمہ کتابت ترجمہ بس عربی نہ ولی دا مکتب درخانی ختم مسنتے حالانکہ دن کے اگر نن دیوبندہ کان یا بین بلا بلا مدرسہ کی شروع مسور اینو بعض بلا کا کارے میں کرنے گٹیو حالانکہ ہمیں بے سر و سامانی ٹوفت بنیاد یا بنا مس ولی ننا بنا باز جوانی اڈ مسک اڑ پر انتہی بیدار صاحب دار سوال اکثر مریک اور کنا خیل مختصر چمون جوابم بعض مشکلی ننا پانک مکتب درخانی نرا علماء کرام ترا جنن تحریک سکا واقعی براوی ادب تی بلوچی ادب تی داس انقلاب سس اچ شکفک اندر کوفت جنن نرا کی سیاسی تحریک سکا یا مذہبی تحریک سکا کہ انگریز آتم پد دا انگریز آتے اراکفتا انگریزی سازش سکا عیسائی مشینری سکود ناکام کرنے نہ خاطرن یقیناً سرسوب مسور یقیناً کامیاب مسور لیکن پدم بدقسمتی دامس کے دنکنی پاس کے دیوبند نوالات میدار صاحب یقین کس کنا جن علماء کرامات اکثر بحث مری کا کنا جن دن سیاست دا کم مستقنارا کی کتاب سکا تاریخ علماء پاکستان یہ علماء توالر زیادہ کارم کریں تک تو علماء کرامات نم کنا نایت من سکا نمن تی دا سم دن کی دا کم مالورینا یقین کے سو علماء کرامت بعض بلو کردار مسونی نیشنلسٹ علماء پنٹ کتاباک مسونو براوی ادب تی کارم کرینو بر صغیر تی تحریک پاکستان تی یا ننا بلوچستان ٹوفت بلو کردار مسونی دا سم نندوری علماء کرامت کردار رہی لیکن اسی پینگڑاس بیدار صاحب ای صرف اسی گڑاس پاوا کہ ننا پالیٹکس اٹی ننا علماء کرام تو پالیٹکس اٹی ایٹے میں اراٹے میں بر صغیر ننا پالیٹکس ورینا یا تینا علماء کرام ورینا مولانا محمد افضل مینگل ورینا وہ اسی نیشنلسٹ سسکا قوم دوستو بندہ سسکا نن دیمپوری صاحب ورینا نن مولانا محمد عمر صاحب ورینا نن مولانا عرض محمد صاحب ورینا دامو بندہ کسر کہ نیشنلسٹ سرا قوم دوست سرا وطن دوست سرا ولی پالیٹکس نن نا خجتا کرینا کہ ننا دس علماء سے جتاؤ گئیں گی سی ننا ایلو پالیٹکس کن جتائی دان اثر ننا ادب ام ضرور تمام اکثر علماء کرامت ننا گلائی کہ وقت دان نماز زبانی علماء کرامت دار کی بہت زیادہ کارم کرینا تو دفتر سے گئے پی سری باہدی گئے پی نن تینٹ ختم کی غلام دستگیر صاحب نما عراقی علاقے نوشکی چاغی یا رخشان خیارت پانے اوٹی علماء کرام آگتے نا حد بہت زیادہ کارم کریں بے شک اور نن خانے نا کی عراقی ننا متخننگا شاعری ریکیے بشامی کیسر خانی دا کلم چاغی نا پیداوار بالکل سر دافتا زیا ننا محققا یا ننا ورنہ کارم کرنے گا تیو یا دسکا نامو کارم ملاس دنکہ بیدار صاحب نے جن معلوم کہ دا والات کل ذات کارم ریسرچ والات ڈاکٹر عبدالرحمان صاحب قریب جا دا سے چونکو ورنہ تھی بعض جانو کوشش مرسائی کہ اکثر کوشش کی رہا دن کی میر طاہر خان اللہ جاگے تو جنت کے سالس مالونا نے جتامس وہ ٹوٹل سے انہوں بہترین ریسرچ کری شہید علی دوست سرا کے نظیر را کی شاعری کرنی گا سوس کیسر خان 272 بند او 28 یعنی مت کو شاعری سسا کا تقریباً 79 سال وہ کارم کری دا سے نارا ورنہ ریسرچ بیس کارم کرسے ایم فل نوالات کارم کرسا یا پی ایچ ڈی نہ رخشان نوالات ننا نوشکی نہ اسیران دونوں ورناری رک باقاعدہ دافت کارم کرینو اور دا سم برو کا وقت اسیران ننا ورناری کو ٹوٹل اللہ کوشش کرا کہ رخشان ٹکرک شاعری مسونے دو کے ناجندید کرے سکے مزاحمتی نوالات اینو ننے دے دیگری پگا نوا وارس باری ریکی باس بلو شخصیت اس مسونی انن بشام مسونی قصیدہ گوئی نوالا قصیدہ ام کرینی تیمور مسونی رحیم داد مسونی کیسر خان مسونی شاعر فقیر شیر جان مسونی یا بلو نوالات نلید کے کہ ننا براوی نرومانوی داستان شیر جان ہوتے نہ معقول نہ رہا کی سٹوری سکا لیکن وہ قدر کی کارم کی ننا جند کرے اس وقت قسمتا نہیں لیکن کنا جند مطمئن دا والا ٹھہرے کہ ورنہ ریسرچ بیس داری کارم کر سکتے امید ہے کہ انشاءاللہ جو کارم کیا غلام دستگیر صاحب نما بعض منتوار ہی تک تو بازو گھنٹہ آتا گھنٹہ ہی منی کی لیکن داوار تو اندہ نما براوی دینی شاعری ناوال دا کتاب مڈیٹ نہ چکو پرام کینا لیکن اینو نم جو ہم تفصیلی انٹرویو نمامس
انشاءاللہ نما ادبی کاریم تا سلسلٹی اسے پین نشستس مروی نما بعد باس منتوار شردارک پروفیسر غلام دستگیر صابر چاغینا حوالٹی بس کاریم کرینی کننگٹی ناول نوشتہ کرینی شاعری کی دا اونا پٹوپول دا ایم فل لائٹ ہے پی ایچ ڈی کننگٹی اور انشاءاللہ اوفتا اندہ جود کوشش اور پٹوپول جاری سلیس تو براوی ادبنا مڈی جواننگا مرواری تیان پر مروئی کیوں بیدارے مکلی تبو اللہ نما نگبان